السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجیں اچ ساری ءَ اگاں انگت تک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکن ئے۔ اے بالکل فری ایں۔ مرچی من شمئے واسطہ آرتا اورنج کلر ءِ یعنی مالٹا رنگ ءِ شرے شرے بلوچی دوچی گد۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ بزاں مرچی شمارا ویڈیو ءِ توکا صرف اور صرف مالٹا رنگ نظر کیتیں، چی کہ شمارا تھمبنیل ءَ چی اندازہ بوتہ بیتیں کہ مرچی صرف اور صرف اورنج کلر ءِ گدانا پیش دارینی۔ ایشی چہ ساری ءَ من زردیں گد شیئر کتہ بوتگاں، جو شمارا سجینانا سک باز دوست بوتگاں۔ مرچی من اورنج کلر ءِ گدانا شیئر کنگوں، امیدیں کہ شمارا اے ہم دوست بنتیں۔ دیما بھی شرے شرے ڈیزائن ءَ، لیکن آئی چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمئے نیمگا چہ دوستی محبتیں۔ اور دگہ یک خبرے، جیسے زرد ءِ توکا ہلکا زرد، تیزیں زرد، امبے زرد، دگہ بزاں انچیں دگہ دگہ زرد اتاں، انچوئی اورنج کلر ءِ توکا بازیں قسمیں اورنج ءَ، ہلکا اورنج ءَ، تیزیں اورنج کلر ءَ، بزاں گڑا مرچی سجیں کلر اورنج ہمینچو منی کرا کلیکشن استیں، سجنا شیئر کنگا اوں۔ ویورز چہ منی ریکویسٹ ایں کہ لائک کنگ ءِ توکا کنجوسی مکنے، لائک کنگ بھی بالکل فری ایں۔ اور من وتی ویڈیوز ہما کہ بہائی گدانی ویڈیوز آں، آئینی توکا بارہا گوشتا کہ انسٹا منا میسج بکنے، اگر شمارا کانٹیکٹ کنگی ایں، گد زورگی ایں، گڑا شما انچوئی بکنے۔ باندا ملیں یک نوکی ویڈیو گوما، انو منا اجازت بدیے۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔